هڪڙو هو بادشاهه، بادشاهه پاڻ خدا، ان زمين ٽڪڙيء جو بادشاهه هو، جي ڪهڙي ڪهاڻي. اهي بادشاهه جي ڪهاڻي، اهي نه ڪو اولاد هندو ڪون. آن مال ملڪت مايا ڪوئي حد حساب کان پري هندي. ڏٺان ته متان سڀاڻي هون مري جاس. نوڪر چاڪر ۽ جيڪي به ٻيجا ماڙهو ۽ مان جي ملڪت کائي جاسين. اولاد اهي ڪونهي فائدو ڪهڙو؟ نجومي جيڪا آندا جيڪا پوري ملڪ ۾ آبري بادشاهي ۾ گهرايا آندا منگايا آندا نجوميان نه پڇيا الله ڏيو خبر مان جيڪو اولاد ٿي سي کان مرڳو ٿئي ئي ڪونهي. اها نجوميان ڏٺا نه ڪيا نه ڀلا اولاد ته تاجي ڏسان سالان کان پڇي ٿي سي. ڏسان سالان کان پڇي تاجي اولاد ٿي سي او نينگري. آن نينگري پيدا ٿي سي اور اهي ري نڪاح سوناري سان ٿي سي. اهي جڳر ۾ بادشاهه ڏٺا ته ڪي ڀيلي مان جي نينگري پيدا ٿي سي اور نڪاح سونارا سان ٿي سي ته مان جي گواڙي رهي ڪونهي. مٿا ڏس سال نڪري گيا. ڏسان سالان ۾ نينگري جائي، نينگري جائي اهي ٽيم بادشاهه حڪم ڪريو، ساري بادشاهي ۾ سونارا ننڍا وڏا جيڪو هندا جيڪو ماران چالو ڪريا. ڪير ٿي ويو بادشاهي، بادشاهه سڄا سونارا مارائي پٽ ڪرياندي ۽ هيڪ سونارو رهيو جو پوڙهو هوندو. پوڙهو سونارو هيڪ رهيو جيڪيرو نان هوندو ڏمڻ سونارو. بادشاهه حڪم ڪرياندي اهي نه ڪيندا ڀئي جائو لي ماري هٿ وڍو ۽ ٽنگا وڍو اکين ڪڍي ليائي ڏيو پچي ڀلان جو پکي کائي جائين جيڪو کائي جا جيڪو کائي جا. بڻ ڪم قدرت را قدرت ايئن نه ايئن اڪلايو ايئن ڪرو ته ڪم ٿئي. اي اهي جاڳا نوڪر چاڪر کڻي ڪي جنگل ۾ پڳا. جنگل ۾ پڳا جنگل ۾ پڳا اهي ٽيم ايئن نه ڪي ٿورا منٿان ڪريان ته ڪيان ته خدا رو واسطو منا اوهين ڇڏو. ته هون اها بادشاهي ڦٽي ڪري جائين ٻيجي بادشاهي رمي نه اها مرڳو پڇو آئين ڪونهي. ان ۾ ۾ هٿ ڪڍو پڻ او نوڪر اهڙا آندا ڪڏهين اهي نه ڇڏين زلات نوڪر ڀيڙا تيوڙا اهي نه ڇڏيان ته ڪونهي هٿ وڍيان نا. هٿ ۽ ٽنگان ٻنهي وڍي ۽ اکين ڪڍي لي گيا. ڏمڻ سونارو اهي جڳار ۾ لاس بڻيو پيو هي. هٿ پڳ وڍيا، اکين ڪڍين پر لاس بڻيوڙو اهي جڳا پيو هي. جڳ واء واء. ۽ اهي جاڳار ۾ هڪ وڻ آندو، جيڪي وڻ مٿي طوطو ۽ مينا، هي جيڪو نالا پکين جا جيڪو پکيان را نان رکيوڙا آندا، ۽ طوطو آندو، طوطي نان، طوطي ڀيڙي مينا، ته اهي به پکي رو نان آهي. ته طوطي مينا ڪياندي، طوطي نان ڪياندي ڪوئي منا بات سڻا. تڏهن طوطي ڪياندي مينا اڄ تون سڻا. ته ڪياندي سڻ اڄ اهي سير مهينا بادشاهي مهينا وڏو ڪير ٿيو آهي ۽ سونارا سڄا مارجي گيا. آن اي لاس پئي ڏمڻ سوناري ري نيچا رکي، اي ڪو ڪم رو نه ڪو ڪاج رو. تڏهن ڪيندي وري سڻا، وري ڪيندي ڪي سرڪي جيڪڏهن اهي وڻ جيڪو هي وڻ مٿي ويٺا نه ڪي اهي وڻ ري نيڙو آڻي پڄي. بڻ ري نيڙو پڄي آڻي بڻ ري لت هڻي ته ٽنگا اهي نه ملي جاسين. ڪيان ته وري سڻا سونارو ڏمڻ سونارو جيڪو هوندو هو گفتگو سڄي سڻي پيو هئان پر طوطا ان ميناري. وري ڪيان نه جڏهن هٿ جڏهن ٻانهن جيڪي آهن اهي هٿ هڻسي. اهي ٺڙنا ته هٿ ۽ پڳ ٻنهي اهي سوناري نه ملي جاسين. پڇي وري ٻيجي سڻا ٻيجي ڪيندي اکيان ۾ اي جيڪڏهن اهي وڻ مٿي چڙهي پن کاسي ته جهڙي جوڀن ۾ جواني ۾ اکيان ري نظر ڪونه the اهڙي نظر اهي نه ملي جاسين. جڳ واهه واهه. هي سونارو سڻي پيو تني ڪيندي وري اجان سڻا اجان ڪيندي سڻائين. اجان ڪيندي جيڪڏهن اهي وڻ مٿي گل پٽي ۽ ڦل جيڪي ڦل ٿيندا آهن ان گل چئيندا سنڌي ۾ ته اهي ڦل ۽ گل پٽي جڏهن اهي گل خاص سونارو ته جهڙو جوان 15 16 سال رو جوان ٿي جاسي. جڳ واھ واھ. ڏمڻ سوناري سڄي ڳالهه سڻي پري. هي پکي طوطو ۽ مينا ٻئي اڏائي گيا هليا ۽ سونار سڻياندي ڪي ايئي جاڳائي ٻوليا تي ڦيرو ڪڍياندي گسڪتو گسڪتو گوڏاليء سين آڻي پڳو. گوڏاليء گسڪتو گسڪتو آڻي پڳو اهي وڻ نه وڻ نه لت ٺوڪياندي ته ٽنگا ٻنهي ملي گئين ويٺي خدا رو شڪر ڪرياندي ۽ سرڪي آڻي هٿ ٺوڪيان ته ٻنهي نه هٿ مليا. ته جڳ واء واء اهي نه هٿ مليا. هٿ مليا اهي ٽيم اهي وراڪو ڪڍي هٿان رو. سرڪي ڊوڊر نيڙو آيو اهي ڊنڊ نيڙو. ڀاڪران گتي ڪي ڪڻ اهي ڪهڙو هو سي الا ڄاڻي وڻ لسو هي يا ڪنڊا آرو هي. تڏهن ڪيان اکيان ري نظر کڻڻ واسطي سڀ ڪجهه کپي. سونارو سرڪي جائي اهي وڻ مٿي چڙهيو آهي. وڻ مٿي چڙهي ته اها اها هٿ ماريان ته هڪ ئي ٽاري ۾ جهلي ڏاڍو ٿي ويهي رهيو ۽ اها اها هٿ ٺوڪيان ته هٿ ٺوڪيان ته اهي ٽيم ري مهينا اهي نه هڪ هٿ ٺوڪيان ته اهي ٽيم اهي نه پن مليو. پن جيئن ڪري ائين کاڌان ته پن کائي ڪري رهيو ته اهي نظر جهڙي هنڌي اوڙي آئي. جڳ واھ واھ. نظر جهڙي هنڌي اوڙي آئي ۽ ٻئي گل پٽي برا کونجي ۾ گهتي روانو ٿيو. سرڪي جا هيڪي بادشاهي ۾ پڳو. جڳ واھ واھ. هيڪي بادشاهي ۾ جائي پڳو ته اها اها ڦيرا ڏيتو ڏيتو هڪ ڏوڪري ٻيٺي هي پوڙهي اهي ڪني گيو اهي نه ڪيان ته خرچو سڄو هون کڻس منا تو ماني رو ٽڪر پچائي ڏي ته ڪوراڙي ڪياندي ڀلا خرچو سڄو تون ٿو کڻي رڳو منا پچائي ڏيڻو آهي. پچائي رڳو ڏيڻو آهي پچائي ڏيڻ ۾ ڪوئي حرج ڪونهي هون پچائي ڏيس مان جي پچائون ٿي. مٿا گسٽ ٽيم گذري ڪئي سال نڪريا، ٻه سال نڪريا يا اڍائي سال نڪريا وقت نڪرتو پيو هلي. ڏمڻ سوناري ڪيندي ڀيڻا مون سان تون نڪاح ڪر، ويان ڪر. انهي ٽيم اهي ڪوراڙي ڏوڪري ڪيندي ڀلا ڏي خبر معتا جي عمر رو خيال ڪر ڪي مان جي عمر رو خيال ڪر. آ نه اهي بات تين تون اتري جا. ڏمڻ سوناري ڪيند جيڪڏهن تنا جوان ڪران تو مين سان نڪاح ڪرسين؟ تو ڪيندي برابر نڪاح ڪرس. ڦٽ ڏيڻو هيڪو گل پٽي ڏناند اهي ڏوڪري نا هيڪو آب کاڌاند ٻئي جوان ٿي گيا 17 18 سال را. سبحان الله. اهي اهي جاڳاري جوان ٿيا ۽ جهٽ ڏيڻو ملو کڻي آيا نڪاح پڙهائي. ڇوڪرو هڪو پيدا ٿيو 12 مهينا ۾، جنهن رو نانء رکيو عاشق، عاشق حسين، ۽ 12 مهينا وري نڪريا ته وري ٻيجو ڇوڪرو تيار ٿيو، اهي رو نانء رکيو معشوق حسين. هي اڄ ننڍا صبح وڏا ڪرتي ڪرتي اينهاري عمر خاصي نڪري آئي. ته اهي سوناري ڪيان ڪي فلاڻي ڏس، ٽنا ڏسان جايا چوٿي ڏس اوهين پڳ متان کڻيا، ظالم بادشاهه ٻيٺو اهي، آ اوانا مارائي ڇڏسي اوهين اهي ڏس متان جايا. تڏهن برابر اها ڇوڪرا غور ڪريان ها، ڪيان اسين جائون ڪونهي اها. ڪافي ٽائيم گذريو. مٿا وقت گذرتو گذرتو آهي ايان ري پڳي تڪ وڳو. ايان ڏٺان ٿا ڪيان ٿا ۾ جيڪي ڏس منع ٿئي اهي ڏس هلسان. اڄ آپان هلڻو آهي. جيڪو ٿيو سو ٿيو. اڄ ته آپان هيء بادشاهي ۾ ڇڏي ٻيجي بادشاهي هلڻو آهي. اي ظالم بادشاهه جي بادشاهي ڏي نڪريا ۽ ظالم بادشاهه جي بادشاهي ڏي نڪريا اهي جاڳا نڪريا تڏهن ايان رو نظر پڳي. اهي نينگري مٿي جيڪو بادشاهه ري نينگري جائي اندي او نينگري به جوان ٿئي گي. نينگري جوان ٿئي گي. نينگري به جوان ٿي ۽. نينگري جوان ٿي، نينگري جوان ٿي اهي ڇت مٿي بادشاهي ۾ محلات هندو محلات ۾ ڀيٽو ۽ ڀيٽي ۽ اي ٻنهي آء اهي باغ ري مينا پڳا ته حسين سهڻا شهزادا راڻي ري نظر پڳي راڻي ڪياندي ظالم بادشاهه ماراسي مان جو پي اوڍر ڪرياندي ٻانهي نا ٻانهي جاء پڳي ڪياندي اهي فلاڻي ڪچاري اونهان نا ڪاڪ فلاڻ باغ اهي باغ ري ميان به انتظار ڪرو آپڻي ملاقات ٿيسي. ۽ اهي عاشق حسين ۽ معشوق حسين ٻئي روانا ٿيا اهي باغ ۾. ۽ ڏينهن آٿوئين گيو اهي. ڏينهن آٿوئين گيو اهي اهي ٽيم ري مئين راڻي آئي اهي ياري ملاقات ٿي. ۽ معشوق حسين جيڪو هوندو اهي سان اهي عاشق محبت ٿئي گي. همي گياندي جڻ تاجا ماء ٻاپ جڻ تاجا مائٽر اها کڻ گهوڙي مٿي منا اڻ لي هل ته گهوڙي چاڙهياندي. رات ري ايان اٿي جائي ڪچاري ڪريئي ڏينهن اگهو ڪي جڻ کڻي آيندو اڻ ڇڏي آ. معشوق حسين اتي جائي پڇي ڇڏي آيو. پڇي ڇڏيو ته نوڪران ڏٺاندان ڪي ڀئي راڻي اڄ فلاڻي ماڻهو وري چڙهوڙي ڏٺي ته جڳ واهه واهه. ماڙهو هڪ هو هڪ بادشاهه نوڪر ڪمار نه ڪيان ته ڪمار اڳو وزير نه ڪيان ته وزير وري بادشاهه ۾ بات ڪريان ته ڪي هي بات هي بڍو ڪي فلاڻي جاڳا ته تروار ڪڍي بادشاهه تيار ٿيو ڪيان ته راڻي ڏڪري آپري نه ڪيان ته بات ڪري سچي سڻا نتڻ تا جو اڄ سر ڌڙ سان النگ ڪراندو. تڏهن ڪياندي، ڌڙ مان جو ڀلان تون النگ ڪري ڇڏ، هون گيندي فلاڻي نگري فلاڻي بادشاهي ري مئنا. آن اتي ڪو سونارو اهي سونارا را ڇوڪرا آهن، اهي ڇوڪران سان ڪچاري اندي مانجي معشوق حسين نه آهي اهي سان بات چيت ڪري رات اٿي اندي ۽ صبح ري پچي ڇڏي گيا. اهي جاڳا اهي گهرايا سڄا بادشاهي حڪم اندو ڪي نوڪر چاڪر جائو ته اهي سونار نه کڻي آئو. چاري پاسي اها گهيرو ڏنو اهي سونار نه کڻيا. سونارو سوناري را ڇوڪرا سڄا کڻي روانا ٿيا. آء بادشاهي ۾ حاضر ڪريا. بادشاهي ۾ حاضر ڪريا ته اهي جاڳار ۾. بادشاهي ۾ حاضر ڪري ڪيندا ۾ فلاڻو ڪو تڙو هي. اهي تڙي ري مهينا يا نا ناکو روز را النگ النگ حساب ۾ ٻوڙو ته مري جائين غرق ٿئين. راڻي ڪهڙو خيال ڪرياندي اهي تڙي مهينا سرنگ بڻائي. ۽ جيڪڏهن ڪنهن جي تڙ ۾ ٻوڙين ته اسان جو مان جو عاشق اهي نه نيچا واٺا نه لڳين ڪو گهاء نه لڳي. اهي تڙ مهينا اهي جڳا تڙ مهينا ڏمڻ سونارو ڏمڻ سوناري را ٻئي ڇوڪرا آئيان نه گهتيا تڙ مهينا جنهن ڪري. تڙهه ۾ گهتيا ته اهي جڳهه ئي تڙهه مان اها ڪڍائي لي آئي پا اپري مالات مٿي. اونهان ته سمجهيو ڪي ڀئي اهي ختم ٿي گيا تڙهه ۾ ئي. آ هي ٽنهي ڄاڻا چارئي ڄاڻا ٻيٺا محفلان ڪرين ڪچارين ڪرين محلات ۾ اهو سرنگ ٺاهرائيندي اهو سرنگ ۾ ڪڍائي ڇڏيا. اهي ٻيٺا ڪچارين ڪرين مٿان ڏمڻ سونارو نڪريو ته هڪي جڳهه جائي ٻيٺو دڙي مٿي. دڙي مٿي ٻيٺو ڇوڪرا راند پيا رمي. ڇوڪرا راند رمتي رمتي. رهيا اهي ٽيم رمين. پڇيان ته ڪي ڀلا ڇوڪرا ڪهڙي راند ٿا رمين، جيئن هڪ هير ٿڏو ٺوڪين ٻيجو جائي کري، ٻيجي هير ٺوڪي تيجو کري. هيڪ ٿڏو ٺوڪيان ته هڪ همراهه ڇوڪرو جائي کريو، اهي تڙ مهينا تڙو اها نه خبر هندي اهي تڙو ڏمڻ سوناري رو اهي. گهري جيڪي ٽيم روانا ٿيا اهي ٽيم سڄا روانا ٿيا. هڪ همراهه ڇوڪرو ڪو هوشيار ماڻهو ڇوڪرو هوندو، عقل وارو هوندو، اهي ڪيان ته ڀلا اوهين جائو گهري هون آئيندو وڃ لاريا لاريا. اي مٿي ڪڙتڙ مٿي بيچي جائي بات ڪريان ته ڪي ڏمڻ سونارا مان جو اهي مهينا ڇوڪرو کري گيو ڏمڻ سونارا جيڪڏهن خدا رو واسطو هي منا اڇلي ٻاهر ڪڍي ڏي. ڏمڻ سوناري جيئن اڇليان ته ڇوڪرو هاڻي ٻاهريا کريو. اي بات ڇوڪري جائي ڪچهري ۾ ڪري سڄي بادشاهي ۾ ڦهلجي گي. بادشاهه تائين ڪا بات پڳي ڪي ڏمڻ سونارا ڇوڪرا ويا اڇلين ٻاهريا ڏمڻ سونارو اڄان جيئرو اهي. ايء ٻيلي بادشاهه اها مان نڪريو تروار ڪڍي جائي پڳو راڻيء ر ميل مٿي نينگري نه پڇيان ته ڏي خبر چارج ته ات ڪچهري ڪرين ٻيٺا ٻيٺا آهين جيتا جا ماريا نه ڪو ڪريا. اهي جيئرا ٻيٺا آهن، جيتا ٻيٺا آهن، اهي جا گهر ۾ نه ڪيان ته همين ڦاسي ڏيسان، اهي ساڳي جاڳا اهي نه مارو. ڦاسي رو حڪم ٿيو، اهي ٽيم نه نينگري ڪارا وڳا بيس ڪارو پيري آء تيار ٿي، چئين بادشاهه سلامت، مارين ته پيل اسان نه مار، پيل منا مار، پڇي مان جي معشوق حسين نه ڦاسيء تي چاڙهه. ان ٽيم بادشاهه تروار ۽ سامان نيچو ناکياندء ڪي توڻي هلي تڪڙي، توڻي هلي بک ۽ لکي منجهان لک ۽ قلم وهي نه ڪياڙيء. تڏهن جنھن لکيوڙو هندو، جيڪو لکيوڙو هندو سو مليو ۽ قلم نه وهه ڪياڙيء، قلم نه وهي ڪياڙيء، اهي جاڳا ڏڪري رو حڪم ٿيو ته يا منا مار، تڏهن ڪيان ته قلم نه وهي ڪياڙيء ۽ قلم نه وهي ڪياڙيء ۽ سنڌي رو لفظ ۽ ڪڇي رو لفظ ۽ قلم نه وهي، اڳي قلم ڪونه ٿي وهي، همي تنا ماران ڪونهي، همي سڏان ٿو اهي سان معشوق حسين سان نڪاح ڪرائي. جڳ واهه واهه. اهي معشوق حسين سان نڪاح ڪرائي، نڪاح ڪرائي، اي ٻيلي اٿي جائي ويٺا ڪچهرين ڪرياندا ۽ اونهارا ڇوڪرا پيدا ٿيا چار، چار ڳچ وڏا ٿيا، ڪاسي ٽائيم ٿي عمر نڪري ته ڇوڪرا ڪڙيل جوان ٿيا. ڇوڪرا اها جوان ٿيا، اها ڇوڪرا جوان ٿيا، اهي ٽيم ايئن ڪيندا ڀئي ڏس ڇڏو هلي ٻيجي جڳهه مزوري ڪرسان ڪٿي هتي آپانا رهڻ ڪونهي. ڇوڪرا اها نڪري گيا روانا ٿي گيا، هلندا هلندا جائي ٻي بادشاهي ۾ پڳا ۽ ٻيجي بادشاهي رمينا پڳا اهي ٽيم رمي ايئن ڪهڙو ڪم ڪرياندا هڪي ڏوڪري پوڙهي ٻيٺي هي اهي ڏوڪري نا جائي سڏ ڪريو. ڏوڪري نه سڏ ڪريو، ڏوڪري نه ڪنهن سان نه پاڻي پاء، اي لپ لڦان پئي گين پڳان ۾. ڏوڪري اهڙو اونهو پاڻي ڪري يا نه پايو ته ڪنهن مرين ڏوڪري هيڪو اسين اڳي پنڌ ۾ بک مرون ٿا تس مران ٿا وري اونهو ته ڪنهن ڦونڪارا کائي کائي ٺاري پاڻي پيئو اوهان نه ڪو اهڙي تڪليف ڪونهي ٿئي ني. اي پاڻي پيئي ڏوڪري ڪني ٻيٺا ڏوڪري نه ڪيان ٿا اسان جي نوڪري ڪرڻي اهڙي بادشاهي ۾ نه ڪوئي اسان نا سيٽ قرار آ. ڏوڪري نڪري جائي اهي بادشاهي رمي نا بادشاهه نا پڇيان ٿي ڪي ڏي خبر چار. آ نوڪر ٻي اهڙا چار ٻيٺا آهن اها نا رک اها ڪيان ٿا ڀئي بادشاهه ڪيو نوڪر رکس. نوڪر رکس هڪو مان جي گهوڙي رو چارو وڍي هڪو گهوڙي رو ٺاڻ صاف ڪري ٻيجو منا سنج ڪري ڏي چوٿو گهوڙي نا پاڻي پائي. هي چار نوڪر ۽ گهوڙي نا لڳا بيٺا آهن. ڪافي ٽائيم نڪري گي 200 روپيا مهينو. ڪرتا ڪرتا اهي بادشاهي ۾ اهڙو ظلم هندو جيڪو مرتو اهي نه کڻي مڪان لي جاتا مڪان لي جاڻ وارا جيڪو ڪانڌي هوتا اهو پڇو هي ڪي ني آتو. اهي بادشاهي رمي نه ٽيم هوتو ڪو رات رو نڪرتو ڪو ڏينهن رو گذرتو ته اهي نه رات رو لي جائي مڪان ۾ رکتا اسور رو زمين حوالي ڪرتا رات را جيڪو ڪانڌيا جاتا اهو پڇا هي ڪي ڪون ملتا ني نڪو لاس ملتي. اي اهي جاگا مهينا بادشاهه روئڻ لڳو ڪي مان جو ڇوڪرو مري گيو مان جي ڇوڪري نه کائي جاسين مرسي هي ڪي هي. اهي جاڳاري مهينا ائين ڏٺا ته ڪي ڀئي ڇوڪرو هي ڪي ته ڇوڪرو مريو، ڇوڪرو مرسي لارلي عوام نه بچا، بادشاهه نه بچا، بادشاهي سڄي تاجي بچا. تڏهن چي بادشاهي بچا. اي ڇوڪرا جيڪو نوڪر ٻيٺا ايان نه لاس ڀيڙا ميل ته لاس غائب ٿيسي ۽ ڇوڪرا چار مرسين لال عوام بچي. ڇوڪرا نه اها نه ٺاهي ڏناندي. غسل کپن ڏي جنازو پڙهي چين جنازو پڙهيو آ ابهين کڻي روانا ٿيو. آن قبرستان ۾ نه جائي پڄو ته قبرستان ۾ نه پڳا اهي ٽيم اسورائون ڪانڌيا ميلي ۽ زمين حوالي ڪراس هڻا اوهين لاس کڻي روانا ٿي جائو. تڏهن ائين ڪندا هڪو اسان جو سر ته اسان نه تروار ڏي ۽ تروار ڏي ته ۽ بادشاهي جيڪي طعام آهي اهو طعام کارا اسان نه تروار ڏي اسين لي جائين. اونهان نه بادشاهي کاڌو مليو تروار ملي حضرت علي رو نان لي نعرو هڻي نڪري گيا چاري جوان. ته چاري جوان نڪري گيا جائي قبرستان ۾ پڳا. قبرستان ۾ ايان مچو رکيو هيو اتي مچي پاکون ويسي رهيا. آن ڪهاڻي دوستو وڏي هي اڳ ۾ وڻياريا ٻيجو ڀاڳ ٿيسي مگر هي لمبي ڪهاڻي اسان کن ٽاور ري ٿوري سمسيا آهي. اي بلڪل ٿورو سو لمبي ڪهاڻي ۾ گهڻي مغز ماري رهي ٿي. اهي ڪري بس هتي بريڪ ڏيسان اڳلي ڪهاڻي ۾ ضرور اوهين مليا اوهان تڪ پڳسي اڳلي ڪهاڻي اور چينل نا سسڪرائب ضرور ڪريا.